بي نيوز ۾ خبرن ۽ اپڊيٽ جو سلسلو جاري آهي، خبر شامل ڪيون پيا ڪرمپور کان. صدر بلدي بليدي ايسوسيئيشن مير اقبال احمد خان بجاراڻي بليدي جي دعوت پروگرام سکر ڊولفن شادي هال ۾ ٿي، جنهن ۾ سنڌ، پنجاب، بلوچستان جا معزز شخصيت ۽ سردارن ۽ ليڊرن سردار مير محبوب علي خان بجاراڻي، سردار زاده مير زرياب علي خان بجاراڻي، مير حيدر علي خان بجاراڻي، مير راجا غوث بخش خان بجاراڻي، مير شاهزين خان بجاراڻي، مير اڪبر خان بجاراڻي، chairman advocate Muhammad Khan Jafri, A D Khan Jafri, Mir Jan Jafri, Arz Muhammad Jafri, Buledi Gul Hassan Jafrani, Ali Hassan Jafri, Saif Uddin Jafri, Kambir Khan Choliani ۽ Bijar Gola, Noor Hassan Gola, Nasir Khan Sundrani ۽ Buledi تنظيم جي اڳواڻن ۽ ٻين مختلف برادرين جي معزز شخصيتن دوستن شرڪت ڪئي. رپورٽ ڪري رهيا عرض محمد جعفري، بي نيوز ڪرمپور.